أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق بۇ پروگراممىدا پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابىنىڭ 20-سىن دەرسىمىزدە سىلەر بىلەن بىرلىكتە يېڭى مەزمۇنلار بىلەن تونۇشۇپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىڭكى تور كىتاب نۇسخىسى، يەنى PDFى musulmonlar.com دېگەن تور بېتىمىزگە كىرسەڭلار، شۇ يەردىن بۇنىڭ ئۇيغۇرچىسىنى چۈشۈرۈپ ئالالايسىلەر. ئەگەر كىتابنى بىز ئېلىپ ئوقۇيمىز دېسەڭلار، بىز بىلەن ياكى كىتابچىمىز بىلەن ئالاقىلەشسەڭلار بولىدۇ. يەنە بىرسىگە، يەنە بىر تەۋسىيە، ئەگەر سىلەر خالىساڭلار، پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭ مۇنۇ كىتابىنىڭ تۈركچىسىنى تېپىپ، ئۇيغۇرچە بىلەن تۈركچىنى ئىككىسىنى سېلىشتۇرۇپ ئوقۇساڭلارمۇ، ھەم تۈركچە سەۋىيەڭلارنى ئۆستۈرۈشكە، ھەمدە شىركتىن قۇتۇلۇشىمىزغا پايدىسى بار دەپ ئويلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىز بۈگۈنكى ئەڭ ئاخىرقى مۇشۇ كىتابتىن قىلغان ئىككىنچى دەرسىمىز، 21-دەرسىمىزدە بۇ كىتاب تامام بولىدۇ. بۈگۈنكى 20-سىن دەرسىمىزدە ئۆگىنىدىغىنى بىر تۆتىنچى بۆلۈمدىكى سەئىد نۇرسى ۋە قۇرئان دېگەن مەزمۇندا ئەبجەد ۋە جەفىر، ئۇنىڭدىن كېيىن رىسالىئى نۇرلار بىلەن مۇناسىۋەتلىك ئىشارەتلەر، سەئىد نۇرسى بىلەن مۇناسىۋەتلىك ئىشارەتلەر، مۇشۇ ئىشارەتلەرنى ئۆگەنگەندىن كېيىن، 21-سىن دەرسىمىزدە رىسالىئى نۇرلارنىڭ يېزىلىشىغا ئىشارەتلەر، رىسالىئى نۇرلارنىڭ قىممىتىگە ئىشارەتلەر، ئۇنىڭدىن كېيىن رىسالىئى نۇرلارنى ئوقۇغانلارغا ئىشارەتلەر دېگەن مەزمۇن بىلەن بۇ كىتاب تاماملىنىدۇ. پايدىلانغان مەنبەلەر توغرۇلۇق بىر قانچە مەنبەلەرنى بىرلىكتە كۆز يۈگۈرتۈپ چىقىمىز، جېنىم دوستلىرىم. ئاندا بولسا، 20-سىن دەرسىمىزدە كەلگەن يېرىمىز سەئىد نۇرسى ۋە قۇرئان دېگەن مەزمۇننى باشلايلى. سەئىد نۇرسى ۋە قۇرئان. سەئىد نۇرسىنىڭ بەزىدە قۇرئانغا نىسبەتەن توغرا پوزىتسىيەدە بولغانلىقى كۆزگە چېلىقىدۇ. لېكىن ئۇ قۇرئانغا كۆپرەك ئۆزىنى، كىتابلىرىنى ۋە شاگىرتلىرىنى مۇقەددەسلەشتۈرۈش ئۈچۈن ئىلتىجا قىلىدۇ. ئايەتلەردىن بۇ خىل مەنىلەرنى چىقىرىش مۇمكىن بولمايدىغانلىقى ئۈچۈن ئۇ ناھايىتى خاتا يوللارغا كىرىدۇ. مەسىلەن، ئۇنىڭ كۆز قارىشىچە، قۇرئاننىڭ 33 ئايىتىدە ئۆزىگە ۋە رىسالىئى نۇرلارغا ئىشارەت قىلىنماقتا. بۇ سۆز 289-نومۇرلۇق ئىزاھات ئىكەن. شۇئالار بىرىنچى شۇئا، رىسالىئى نۇر كۈللىياتىنىڭ بىرىنچى جىلد 831-بەتتىكى مەزمۇنغا قارىساڭلار، ئاشۇ يەردە شۇنداق دېگەن ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ بۇ دەۋاسىنى ئىسپاتلاش ئۈچۈن ئەبجەد ۋە جەفىرنى ئىشلەتكەن. بۇ كۆپىنچە سېھىرگەرلەر ۋە رەمچىلەر ئىلتىجا قىلىدىغان بىر يولدۇر. ئەمەلىيەتتىمۇ مەزكۇر كۆز قاراشلارنى باشقا ئۇسۇل بىلەن ئىسپاتلاش مۇمكىن ئەمەس. ئاندا بولسا ئەبجەد ۋە جەفىر دېگەن نېمىكەن؟ بۇ توغرۇلۇق تونۇشۇپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. ئەبجەد دېگەن نېمىكەن دېسە، قەدىرلىك قېرىنداشلار، ئەبجەد ۋە جەفىر 28 ھەرپلىك ئەرەب تىلى ئېلىپبەسى ۋە ھېچقانداق مەنا ئىپادىلىمەيدىغان تۆۋەندىكىدەك سەككىز سۆز بىرىكمىسىدىن تەركىب تاپقان دەپتۇ. بۇ سەككىز سۆز بىرىكمىسى قايسى ئىكەن؟ ئەبجەد، ھەۋۋەز، ھۇتتى، كەلەمەن، سەئۇفەس، قەرەشەت، سەخخەز، زەزەغ دېگەن سەككىز سۆز بىرىكمىسى ئىكەن. نېمە دەپتۇ بۇ يەردە دېسە، بۇ ھەرپلەرگە 1دىن 1000گىچىلىك سان قىممىتى بېرىلىپ، بىر خىل ھېسابلاش شەكلى ئىجاد قىلىنغان. يۇقىرىقى سەككىز سۆز بىرىكمىسىنىڭ بىرىنچىسى ئەبجەد دەپ ئوقۇلغانلىقى ئۈچۈن، بۇ خىل ھېسابلاش ئۇسۇلى ئەبجەد ھېسابى دەپ ئاتالغان. بۇ ھەرپلەر ۋە ئۇلارنىڭ سان قىممىتى تۆۋەندىكىچە. قەدىرلىك قېرىنداشلار، ئەگەر كىتابنى، PDFنى چۈشۈرۈپ كۆرسەڭلارمۇ بولىدۇ. بىز بۇ جەدۋەلنى سىلەرگە ئېكراندا كۆرسىتىپ قويىمىز. شۇ يەردىن كۆرۈۋالساڭلارمۇ بولىدۇ. مەسىلەن، بىر، ئېلىف دېگەنگە بىرنى، بە دېگەنگە ئىككىنى، جىم دېگەنگە ئۈچنى، مۇشۇنداق بېرىپ، 28 دانە ھەرپكە، قەدىرلىك قېرىنداشلار، مۇشۇ بىردىن تارتىپ 1000غىچە بولغان مۇشۇ سانلارنى، قىممەتلەرنى بېرىپتۇ. ئەبجەد ھېسابى كۆپىنچە بىر جۈملىنىڭ ياكى بەيتنىڭ ئىچىگە مۇھىم ھادىسىلەرنىڭ تارىخلىرىنى مەنىلىك كەلىمىلەر بىلەن يەرلەشتۈرۈش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. بۇ تارىخ قالدۇرۇش دەپمۇ ئاتىلىدۇ. بۇ ھېسابنى غەيىب ئىلمىگە ۋە سىرلىق مەنىلەرگە يېتىش ئۈچۈن ئىشلىتىدىغانلارمۇ بولغان. بۇلار جېفىر ياكى جىفىر دېگەن مېتودنى ئىشلىتىدۇ. كۆپىنچە شىئە ۋە رەمماللار ئىشلىتىدىغان جىفىردە ھەرپلەر بىلەن سانلار ئوتتۇرىسىدا مۇناسىۋەت قۇرۇلۇپ، ئۇلارغا ماس كېلىدىغان ئىشارەتلەرگە ئېرىشىش مەقسەت قىلىنىدۇ. بۇ مۇستافا ئۇزۇننىڭ بۇ 291-ئىزاھاتكەن، ئەبجەد، دىيانەت ئېنسىكلوپېدىيىسى. ما ئارقامدا كۆرگىنىڭلار مانا مۇشۇ دىيانەت ئېنسىكلوپېدىيىسى، تۈركىيەنىڭكى 45مۇ، 46-قىسمى چىقتى، ئەڭ ئاخىرقى تومى. بۇ يەنە كۆپىيىپ بېرىشى مۇمكىن. ئاشۇ يەردە ئېپتۇ بۇنى، 10-جىلىتنىڭ 68-بېتىدىن 70-بېتىگىچە بولغان يەردە باركەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ باتىل بىر يولدۇر. چۈنكى ئەبجەد ھېسابىنىڭ قۇرئان ۋە سۈننەتتىن ھېچقانداق ئاساسى بولمىغاندەك، سىرلىق مەنىلەرگە، يەنى غەيىب ئىلمىگە ئېرىشىشنىڭمۇ بىر يولى يوقتۇر. ئاللا تائالا مۇنداق دەيدۇ، 27-سۈرە نەملنىڭ 65-ئايىتىدە. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، غەيىبنى ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەردىن ھېچكىم بىلمەيدۇ. غەيىبنى پەقەت ئاللاھ بىلىدۇ. ئۇلار قاچان تىرىلدۈرۈلىدىغانلىقىنى تۇيمايدۇ. دەپتۇ. بۇ ئايەتتىكى ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەردىن ھېچكىم ئىپادىسى پەرىشتىلەرنىڭ، جىنلەرنىڭ ۋە پەيغەمبەرلەرنىڭمۇ، نەبى ۋە رەسۇللارنىڭمۇ، نەبىلەرنىڭمۇ غەيىبنى بىلمەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. جىفىر يولى بىلەن غەيىبنى بىلىشكە ئۇرۇنغانلاردىن بىرى سەئىد نۇرسىدۇر. تۆۋەندە ئېنىق ئوتتۇرىغا قويۇلغىنىدەك، ئۇ ئۆزى يەتمەكچى بولغان سانلارغا يېتىشتە قىينالغان. شۇنىڭ ئۈچۈن ئايەتلەرنىڭ جۈملە شەكلىنى ئۆزگەرتىشكە، تىل قائىدىلىرىنىڭ ياكى ئەبجەد قائىدىلىرىنىڭ سىرتىغا چىقىشقا مەجبۇر بولۇپ قالغان. بۇمۇ يەتمىگەندىن كېيىن، ئۆزى خالىغان سانلار بىلەن ئوتتۇرىدىكى پەرقنى سىرلىق پەرق، قوش تىرناق ئىچىدە، دەپ ئۆزىنى ئاقلاشقا تىرىشقان، ئاقلىغان. رىسالىئى نۇرلار بىلەن مۇناسىۋەتلىك ئىشارەتلەر. سەئىد نۇرسى ئۆزىگە، رىسالىلىرىغا ۋە تالىپلىرىغا بېشارەت بار دەپ قارىغان 33 ئايەتنىڭ ئارىسىدىن نۇر سۈرىسىنىڭ 35-ئايىتى ئۈستىدە ئەڭ كۆپ توختىلىدۇ. ئۇنىڭ بۇ ئايەت بىلەن مۇناسىۋەتلىك دەۋالىرىنى كۆرۈپ ئۆتسەك، باشقىلىرىغا ئېھتىياج قالمايدۇ. ئايەت مۇنداق، نۇر سۈرىسى 24-سۈرىنىڭ 35-ئايىتى. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئاللاھ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ نۇرىدۇر. ئاللاھنىڭ نۇرى ئىچىدە چىراغ بولغان بىر تەكچىگە ئوخشايدۇ. ئۇ چىراغ بىر شىشىنىڭ ئىچىدىدۇر. ئۇ شىشە خۇددى بىر گۆھەر يۇلتۇزدۇر. ئۇ چىراغ شەرققىمۇ، غەربكىمۇ مەنسۇپ بولمىغان مۇبارەك زەيتۇن دەرىخىنىڭ يېغى بىلەن يورۇتۇلىدۇ. ئۇ شۇنداق مۇبارەك دەرەخكى، يېغى ئوت تەگمىسىمۇ يورۇتايلا دەپ تۇرىدۇ. ئۇ نۇر ئۈستىگە نۇردۇر. ئاللا خالىغان كىشىنى نۇرىغا ھىدايەت قىلىدۇ. ئاللا ئىنسانلارغا مىساللارنى بايان قىلىدۇ. ئاللا ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. بۇ ئايەت مېنىڭمۇ ھاياتىمدا ناھايىتى چوڭ تەسىرى بار بۇ ئايەتنىڭكى. ھەتتا مەن مۇشۇ ئايەتنىڭكى ئاساسەن بۇنىڭ بىر لوگو ئىشلەپ، ئۆزۈمنىڭ شىركىتىگە قوياي دېگەن مۇشۇنداق بىر غايەممۇ بارتتى. يەنى بىر ھەرقانداق ئادەم ئوقۇسا بۇ ئايەتتىن تەسىرلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئايەتنىڭ تەرجىمىسىنى ئۆزىمىز قىلدۇق. ئىنشائاللا، مەسىلىنىڭ چۈشىنىلىشىگە ياردەمچى بولغۇسى. سەئىد نۇرسى بۇ ئايەتنىڭ رىسالىئى نۇرلارنىڭ ئىسمىغا، يېزىلىش تارىخىغا ۋە ئىچىدىكى ئىلىمنىڭ قىممىتىگە قىلىنغان ئىشارەتلەرنى ئۆز ئىچىگە ئالغانلىقىنى دەۋا قىلىدۇ. ئۇ كىتابلىرىنى رىسالىئى نۇر، رەسائىلىن نۇر، رىسالەتۇن نۇر ۋە رىسالەئىن نۇر دېگەن ئىسىملار بىلەن ئاتايدۇ. ئۇنىڭ ئېيتىشىچە، مەزكۇر ئايەت تۆت-بەش جۈملىسى بىلەن 10 جەھەتتىن بۇ كىتابلارنىڭ ئىسمىغا ئىشارەت قىلىدۇ. بىرىنچى جۈملە. سەئىد نۇرسىنىڭ ئېيتىشىچە، ئايەتنىڭ رىسالەئى نۇرغا قارايدىغان بىرىنچى جۈملىسى شۇدۇر. مەن تەرجىمىسىنى ئوقۇي، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ نۇرى ئىچىدە چىراغ بولغان بىر تەكچىگە ئوخشايدۇ. مەن ئۆزىنىمۇ ئوقۇي. مەسەلۇ نۇرىھى كەمىشكاتىن فىھا مىسباھۇن. ئاللاھنىڭ نۇرى ئىچىدە چىراغ بولغان بىر تەكچىگە ئوخشايدۇ. يەنى نۇرى ئىلاھىينىڭ ياكى نۇرى قۇرئانىينىڭ ۋە ياكى نۇرى مۇھەممەدىينىڭ مىسالى مىشكاتىن فىھا مىسباھ. ئىچىدە چىراغ بار بىر تەكچىدۇر. بۇنىڭ ماقامى جىفرىسى، يەنى جىفرىگە ئاساسەن رەقەم قىممىتى 998 بولىدۇ. بۇنىڭ ماقامى جىفرىسى، يەنى جىفرىگە ئاساسەن رەقەم قىممىتى 998 بولىدۇ. تەشدىدلىك نۇننى ئىككى نۇن ھېسابلىساق، رىسالەتۇن نۇرنىڭ رەقەم قىممىتى بىلەن ئوخشاش بولىدۇ. بۇ سەۋەبتىن ئايەت بۇ ئىسىمغا تولۇق ئىشارەت قىلىدۇ. ئۇ بۇ سۆزى بىلەن، ئۇ مىشكاتىن فىھا مىسباھۇن. مىشكاتىن فىھا مىسباھۇن. ئىچىدە چىراغ بار بىر تەكچىنىڭ رىسالەتۇن نۇر ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان بولىدۇ. ئۇنىڭ يۇقىرىدىكى جۈملىسىنى بۇ ئىپادە بىلەن بىرلەشتۈرگەن ۋاقتىمىزدا مۇنداق بىر مەنە ئوتتۇرىغا چىقىدۇ. نۇرى ئىلاھىينىڭ ياكى نۇرى قۇرئانىينىڭ ۋە ياكى نۇرى مۇھەممەدىينىڭ مىسالى رىسالەتۇن نۇردۇر. يەنى بۇ 292-ئىزاھات ئىكەن. سەئىد نۇرسىنىڭ بۇ ئايەتنىڭ نۇرى مۇھەممەدىيگە ئىشارەت قىلغانلىقى، بۇ سەۋەبتىن رىسالەتۇن نۇرنىڭ نۇرى مۇھەممەدىي بولغانلىقى دەۋاسىمۇ بار. بۇ مەسىلە ئۈستىدە ئىلگىرى توختالغان ئىدۇق، دەپتۇ ئىزاھاتتا. ئۇ بۇنى ئاشكارا سۆزلىمەيدۇ. لېكىن بۇنىڭ مۇشۇنداق ئىكەنلىكىنى تۆۋەندە باشقا جۈملىلەر بىلەن ئىپادىلەيدۇ. ئۇ رەقەملەرنى ئۇدۇللاشتۇرۇش ئۈچۈن ئالدى بىلەن ئايەتتىن ئالغان جۈملىلەرنىڭ تەركىبىنى بۇزغان. ئاندىن كەمىشكاتىن كەلىمىسىنىڭ بېشىدىكى كې ھەرپىنى چىقىرىپ تاشلىغان. بۇمۇ يەتمىگەندىن كېيىن رىسالەتۇن نۇر دېگەن كەلىمىدىكى ئەل، يەنى ئەلىف لام ھەرپى تەرىفىنى نۇن ھېسابلىغان. رىسالىتۇن نۇر ئەرەبچە يېزىلسا مۇنداق يېزىلىدۇ. يەنى رىسالىتۇن نۇر دەپ ما PDFنى كۆرسەڭلار ياكى بولمىسا ئېكراندا چىقىرىپ قويامىز. ئۇ دېگەن ئىككى نۇننىڭ ئىككىنچىسى ئەلىف لام ھەرپىنىڭ ئىدغامى شەمسىيە بولۇشى سەۋەبى بىلەن نۇنغا ئۆزگىرىشىدىن مەيدانغا كەلگەن تاۋۇشتۇر. ئۇ مۇشۇنداق قىلمىسا، خالىغان رەقىمىگە ئېرىشەلمەيتتى. ئىككىنچى جۈملە. سەئىد نۇرسىنىڭ قارىشىچە، ئايەتنىڭ رىسالىئى نۇرغا قارايدىغان ئىككىنچى جۈملىسى شۇدۇر. الزجاجة، الزجاجة كأنها كوكب دري يوقد. ئۇ شىشە خۇددى بىر گۆھەر يۇلتۇزدۇر، يورۇتۇلىدۇ. بۇ جۈملىنىڭ رەقەم قىممىتى 546دۇر. رىسالىئى نۇرنىڭ رەقەم قىممىتى بولسا 548دۇر. ئىككىسىنىڭ سىرلىق ئىككى پەرق بىلەن بىر-بىرىگە ماس كېلىشى بۇ ئىسىمغا تولۇق ئىشارەت قىلىدۇ. سەئىد نۇرسى ئايەتتىن ئالدى بىلەن بىر ئىسىم جۈملىنى ئالغان. ئۆزى خالىغان رەقەمگە ئېرىشەلمىگەندىن كېيىن، ئۇنىڭ داۋامىدىكى پېئىل جۈملىنىڭ بىرىنچى كەلىمىسىنى ئالغان ۋە بۇ شەكىلدە جۈملىنىڭ تەركىبىنى بۇزۇۋەتكەن. ئۇ بۇنىڭ بىلەنمۇ يەنىلا خالىغان رەقەملەرگە ئېرىشەلمەي، كىتابىنىڭ ئىسمىنى رىسالەئىن نۇر دەپ ئۆزگەرتكەن. مۇشۇنداق بولۇشىغا قارىماي، ئوتتۇرىدا قېلىپ قالغان ئىككى رەقەمنى سىرلىق ئىككى پەرق دەپ، مەسىلىنى سىر پەردىسى بىلەن يۆگىگەن. ئۈچىنچى جۈملە. سەئىد نۇرسىنىڭ كۆز قارىشىدا ئايەتنىڭ رىسالىئى نۇرغا قارايدىغان ئۈچىنچى جۈملىسى شۇدۇر. من شجرة، يەنى دەرەختىن. ئەگەر من شجرةدىكى تىن ھەرپى توختاپ ئوقۇغاندىكىگە ئوخشاش ھې ھېسابلانسا، ئەبجەد ھېسابىغا بۇنىڭ رەقەم قىممىتى 598 بولۇپ، رىسالىئىن نۇر ۋە رىسالىئىن نۇرنىڭ رەقەم قىممىتى بولغان 598گە ماس كېلىش بىلەن بىللە، من فرقان حكيم، ھېكمەتلىك فۇرقاندىننىڭ رەقەم قىممىتىگە سىرلىق بىر رەقەم بىلەن ئۇدۇللاشقان ھالدا، ھەم رىسالىئىن نۇرنى، ھەم رىسالىئىن نۇرنى ئۆز ئىچىگە ئالىدۇ، ھەمدە رىسالىئىن نۇرنىڭ ھېكمەتلىك فۇرقاننىڭ بەرىكەتلىك دەرىخى بولغانلىقىنى كۆرسىتىدۇ، دەپتۇ. ئەگەر من شجرةدىكى تىن ھەرپى، تىن ھال، يەنى ئاستىدا ئىككى دانە زىۋەر بار، تىن ھالىتىدە قالسا، ئۇ چاغدا ئۇنىڭ جىفىر قىممىتى 993 بولىدۇ. ماسلىققا تەسىر يەتكۈزمەيدىغان ناھايىتى ئاز ۋە سىرلىق بەش پەرق بىلەن رىسالەتۇن نۇرنىڭ رەقەم قىممىتى بولغان 998گە ئۇدۇللىشىدۇ. مەنىسىمۇ بۇنىڭغا مۇۋاپىق بولغانلىقى ئۈچۈن ئايەت بۇ ئىسىمغا ئىشارەت قىلىدۇ، دەپتۇ. ئېنىق نامايان بولۇپ تۇرۇپتۇكى، سەئىد نۇرسىنىڭ كىتابلىرىنى مەن ھازىر گاچلىشىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئېنىق نامايان بولۇپ تۇرۇپتۇكى، سەئىد نۇرسىنىڭ كىتابلىرىنى رىسالەئى نۇر، رىسائىلىن نۇر، يەنى رەسائىلىن نۇر، رىسالەتۇن نۇر ۋە رىسالەئىن نۇر دېگەن پەرقلىق ئىسىملار بىلەن ئاتىشى ئۆزى خالىغان رەقەملەرگە ئېرىشىش ئۈچۈن بولغان. بۇ يەردە سەئىد نۇرسى ئالدى بىلەن ئايەتتىن ھەرپى جەر، زىرلىق قىلىش قوشۇمچىسى بىلەن مەجرۇر كەلىمىنى، زىرلىق قىلىنغۇچى سۆزنى ئالغان ۋە ئۇنى جۈملە دەپ ئاتىغان. ئاندىن رەقەم قىممىتى 400 بولغان تىن ھەرپىنى، ئاستىدا ئىككى دانە زىۋەر بار، ھەرپىنى رەقەم قىممىتى 5 بولغان ھ بىلەن ئالماشتۇرغان. يۇقىرىدا رەقەم قىممىتى 548 ئىكەنلىكىنى ئېيتقان رىسالەئى نۇرنى بۇ قېتىم 598گە چىقارغان. ھەر قانچە قىلىپمۇ ئۆزى خالىغان رەقەملەرگە ئېرىشەلمىگەندىن كېيىن، يەنە سىرلىق پەرق پەردىسىگە سېغىنغان. ئەڭ ئاخىرىدا ئايەتكە قۇرئاندا مەۋجۇت بولمىغان مىن فۇرقانى ھەكىم، فۇرقان ھەكىم دېگەن شەكىلدىكى بىر توقۇلما سۆزنى ئىلاۋە قىلىپ، رىسالەئى نۇرنىڭ فۇرقانى ھەكىمنىڭ بەرىكەتلىك بىر دەرىخى ئىكەنلىكى نەتىجىسىگە بارغان. بۇ ئىپادىنى ئايەتتىكى ئورنىغا قويغان ۋاقتىمىزدا مۇنداق بىر ئەھۋال كېلىپ چىقىدۇ. ئاللاھنىڭ نۇرى ئىچىدە چىراغ بولغان بىر تەكچىگە ئوخشايدۇ. ئۇ چىراغ بىر شېشىنىڭ ئىچىدىدۇر. ئۇ شېشە خۇددى مەرۋايىتتەك بىر يۇلتۇزدۇر. ئۇ چىراغ شەرقتىمۇ، غەربتىمۇ تېپىلمەيدىغان بەرىكەتلىك رىسالەئى نۇردىن يورۇتۇلغان. ئۇنىڭ بۇ دەۋاسى كېيىنكى ئىپادىلىرى بىلەن تېخىمۇ ئاشكارا ھالدا مەلۇم بولىدۇ. تۆتىنچى جۈملە. سەئىد نۇرسىنىڭ كۆز قارىشىدا ئايەتنىڭ رىسالىئى نۇرغا قارايدىغان تۆتىنچى جۈملىسى مۇنداق: نۇرۇن ئەلا نۇرىن يەھدىيەللاھۇ لىنۇرىھى. نۇر ئۈستىگە نۇردۇر، ئاللاھ نۇرىغا يېتەكلەيدۇ. ئايەتنىڭ بۇ پارچىسىنىڭ رەقەم قىممىتى 999 بولۇپ، سىرلىق بىر رەقەم پەرقى بىلەن رىسالەتۇن نۇرنىڭ رەقەم قىممىتى بولغان 998گە ماس كېلىپ، مەنىسىنىڭ كۈچلۈك مۇناسىۋىتى بىلەن ئىشارەت دەرىجىسىدە ئىما قىلماقتا، دەپتۇ. سەئىد نۇرسى بۇ يەردە رەقەمنى تۇتتۇرۇش ئۈچۈن ئىككى جۈملىنى بىرلەشتۈرگەن. لېكىن ئىككىنچى جۈملىنىڭ مەفئۇلىنى، يەنى تولدۇرغۇچىنى چىقىرىۋەتكەن. رەقەم يەنىلا تۇتمىسا، ئۇ سىرلىق پەرقكە ئېسىلغان. بۇ گەپلەر نەدىن كەلگەن گەپلەر دېسە، 293-ئىزاھاتتا دەپتۇ. بۇ بۆلۈمدە ئۆتكەن دەۋالار ئۈچۈن قاراڭ. شۇئالار، بىرىنچى شۇئا، رىسالىئى نۇر كۈللىياتى، بىرىنچى جىلىدنىڭ 832-بېتىگە دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. سەئىد نۇرسى بىلەن مۇناسىۋەتلىك ئىشارەتلەر. سەئىد نۇرسىنىڭ كۆز قارىشىچە، ئايەتنىڭ بەشىنچى جۈملىسى شۇدۇر. شۇدۇر. مەن يەشائۇ، خالىغان كىشىنى. بۇ جۈملە غايەت كىچىك بىر پەرق بىلەن رىسالەتۇن نۇر مۇئەللىپىنىڭ ئىسمى بىلەن مەشھۇر بىر لەقىمىگە ماس كېلىدۇ. ئەگەر يەشائۇ دىكى مۇقەددەر پەرەز قىلىنغان ئالماش ئاشكارا قىلىنسا، بۇ ئىپادە مەن يەشائۇھۇ بولىدۇ. بۇ چاغدا مۇئەللىپنىڭ لەقىمىگە تولۇق ماسلىشىدۇ، دەپتۇ. بۇ مۇشۇ، ئاشۇ كىتابلىرىدىكەن. بۇ يەردە زىكىر قىلىنغان لەقەم ئەل كۇردىدۇر. چۈنكى بۇنىڭ رەقەم قىممىتى 409 بولىدۇ. مەن يەشائۇھۇنىڭ رەقەم قىممىتى بولسا 407دۇر. ئۇ كۈرد بولغانلىقى ئۈچۈن لەقىمى سەئىد كۈردىدۇر. سان ئۇدۇل كەلمىگەنلىكى ئۈچۈن كۈردىنىڭ بېشىغا ئېنىقلىق ئارتىكۇلى، يەنى تاج سۆز بولغان ئەلىف لام، يەنى لام ئەلىفنى، ئەلىف لامنى قوشۇشقا توغرا كەلگەن. ئۇنىڭ ئۆزىنىڭ لەقىمى ھەققىدە گەپ قىلماسلىقىمۇ دىققەت قىلىشقا تېگىشلىك بىر مەسىلە. سەئىد نۇرسى بۇ يەردە چوڭ بىر تىل خاتاسى سادىر قىلغان. ئۇ يەشائۇدىكى مۇقەددەر، يەنى پەرەز قىلىنغان ئالماش ئاشكارا قىلىنسا دەيدۇ. ئەرەب تىلىدا مۇقەددەر ئالماشلار ئاشكارا قىلىنمايدۇ. ئەگەر ئۇنى ئاشكارا قىلىش مۇمكىن بولسا ئىدى، ئۇنىڭغا مەھزۇف دېيىلگەن بولاتتى. يەشائۇدىكى مۇقەددەر ئالماش ئۇنىڭ فائىلى، يەنى ئىگىسى بولغان ھۇدۇر. مەن يەشائۇھۇ دىكى ھۇ بولسا مەھزۇپ بولغان مەفئۇل، يەنى تولدۇرغۇچىدۇر. سەئىد نۇرسى سۆزىنى مۇنداق داۋاملاشتۇرىدۇ: مىن شەجەرەتىن مۇبارەكەتىن، مۇبارەك بىر دەرەختىن جۈملىسىدىكى بىرىنچى تىن، يەنى تە، ئىككىنچىسى تىن، يەنى توختاش ئورنى بولغانلىقى ئۈچۈن ھې ھېسابلانسا ۋە شەجەرەتىندىكى تەنۋىن، يەنى ئاخىرىدا كەلگەن قوش ھەرىكەت ئاستىدىكى نۇن ھېسابلانسا، رەقەم قىممىتى 1311 بولىدۇ. بۇ رەسائىلىن نۇر يازغۇچىسىنىڭ رىسالەتۇن نۇرنىڭ مۇبارەك، مۇقەددەس دەرىخى قۇرئاننىڭ پەلەمپەيلىرى بولغان ئەرەب تىلىنى ئوقۇشقا باشلىغان تارىخقا تولۇق ئىشارەت قىلىدۇ، دەپتۇ، جېنىم دوستلار. يەنە بىر يالغاننى تاپماقما ئۇنداق ئاسان ئەمەسكەن. سەئىد نۇرسىنىڭ تارىخچىئى ھاياتىغا قارايدىغان بولساق، ئۇ ھىجرىينىڭ 1290-يىلى تۇغۇلغان. دېمەك، 21 يېشىدا ئەرەبچە ئوقۇشقا باشلىغان. ھالبۇكى، ئۇ 14 ياش ۋاقتىدىلا دەۋرنىڭ ئەڭ چوڭ ئالىملىرىدىن بولغانلىقىنى دەۋا قىلماقتىدۇر. سەئىد نۇرسى ئېيتىدۇكى، يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور. يېغى ئوت تەگمىسىمۇ يورۇتايلى دەپ تۇرىدۇ نۇر. بۇ جۈملە ئىشارەت قىلىدۇكى، رىسائىلۇن نۇرنىڭ مۇئەللىپىمۇ ئوتسىز يانىدۇ. ئىلىم تەھسىل قىلىش ئۈچۈن چىقىم تارتىشقا ۋە دەرس ئۆگىنىش قىيىنچىلىقىغا موھتاج بولماستىن، ئۆزلۈكىدىن نۇرلىنىدۇ، ئالىم بولىدۇ، دەپتۇ، جېنىم دوستلار، سەئىد نۇرسى بىلەن مۇناسىۋەتلىك ئىشارەتلىرىدە. شۇنداق، بۇ مۆجىزىلىك جۈملىنىڭ ئۈچ ئىشارىتى بار. ئىككىسى ئېلېكتىرغا ۋە رەسائىلىن نۇرغا قىلغان ئىشارەتتۇر. بۇلار بىرەر ھەقىقەتتۇر. ئۈچىنچىسى بولسا رىسالەئى نۇرنىڭ مۇئەللىپى توغرىسىدىكى ئىشارەتتۇر. ئۇمۇ تامامەن ھەقىقەتتۇر. تارىخچىئى ھاياتىنى ئوقۇغانلار ۋە بىر يۇرتلۇقلىرى بىلىدۇكى، مەدرىسە ئۇسۇلى بويىچە ئىزھار ناملىق كىتابتىن كېيىن 15 يىل دەرس ئېلىش ئارقىلىق ئوقۇلىدىغان كىتابلارنى رەسائىلىن نۇرنىڭ مۇئەللىپى پەقەت 3 ئايدىلا ئوقۇپ پۈتتۈرگەن. ئايەتنىڭ ئۇ جۈملىسى جىفىر ۋە ئەبجەد ھېسابى بويىچە ھەم ئېلېكتىرنىڭ كەشىپ قىلىنىش ۋاقتىنىڭ يېقىنلىقىنى ھەم رەسائىلىن نۇرنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى ھەمدە مۇئەللىپنىڭ تۇغۇلۇشىنى ئىشارەت يولى بىلەن خەۋەر بەرمەكتە. شۇنداقلا يەنە بىر مۆجىزە چېقىندىسى كۆرسەتمەكتىكى، يكاد زيتها يضيء، يضيء. ياغنىڭ ئۆزى يورۇتايلى دەپ قالغان جۈملىسىنىڭ ماقامى ئەبجەد ھېسابى بويىچە رەقەم قىممىتى 1279دۇر. ولو لم تمسسه نار نور. ئۇنىڭغا ئوت تەگمىسىمۇ نۇر. بىلىمى بولسا، ئىككى تەنۋىن، ئىككى نۇن دەپ ھېسابلانسا، 1284 بولىدۇ. شۇنىڭ بىلەن ھەم ئېلېكتىرنىڭ كېڭىيىشىنىڭ يېقىن ئىكەنلىكىنى، ھەم رەسائىلىن نۇرنىڭ يېقىنلىقىنى، ھەم 14 يىلدىن كېيىن مۇئەللىپنىڭ تۇغۇلۇشىنى، يەكادۇ، يەنى تاس قالىدۇ دېگەن مۇقەددەس كەلىمىسى بىلەن مەنان ئىشارەت قىلماقتا. ھەممىمىزگە مەلۇمكى، ئاجىز ۋە ئىنچىكە يىپلار بىرلەشسە مەزمۇتلىشىپ، ئۈزۈلۈپ كەتمەيدىغان بىر ئاغامچا بولىدۇ. بۇ سىرغا ئاساسەن، يۇقىرىدىكى ئايەتنىڭ مەزكۇر ئىشارەتلىرى بىر-بىرىگە قۇۋۋەت ۋە ياردەم بولىدۇ. ماسلىق تولۇق بولمىسىمۇ، تولۇق ھۆكمىدە بولىدۇ ۋە ئىشارىتى دالالەت دەرىجىسىگە چىقىدۇ، دەپتۇ. سەئىد نۇرسى خالىغان رەقىمىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن جۈملىلەرنى پارچىلىغىنىدەك، دىياكرىتىك بەلگىلەرنىمۇ، زېر، زەبەر، ھەرىكەتلەرنىمۇ ھەرپ دەپ ھېسابلىغان. ئەمما بۇ يەردە ناھايىتى مۇھىم بىر مەلۇمات ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. سەئىد نۇرسى 1279دىن 14 يىل كېيىن دۇنياغا كەلگەنلىكىنى ئېيتىدۇ. بۇ مەلۇماتقا ئاساسەن، ئۇنىڭ تۇغۇلغان ۋاقتى ھىجرىينىڭ 1293-يىلى بولغان بولىدۇ. ئۇنىڭ ئۆز لەقىمى بىلەن يېزىلىپ، شەيخۇل ئىسلامغا تەقدىم قىلغان تەرجىمىھالىدىمۇ بۇ تارىخ يېزىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ تارىخچىئى ھاياتتىكى 1290 دېگەن تارىخ خاتادۇر. رىسالەئى نۇرلار باشتىن ئاخىر يۇقىرىقىدىكىلەرگە ئوخشاش مەدھىيەلەر بىلەن توشۇپ كېتىگلىك. ئۇلاردىن بىرى مۇنداق: سەئىد نۇرسى ئىستانبۇلدىكى ۋاقىتتا كىم نېمىنى خالىسا سورىسۇن دەپ ئادەتتىن تاشقىرى بىر ئېلان چىقارغان. شۇنىڭ بىلەن ئۇ زاماننىڭ مەشھۇر ئالىم ۋە ئاللاملىرى ئۇنىڭ يېنىغا كارۋانلار ھالىتىدە كەلگەن. ئۇنىڭدىن ھەر خىل ئىلىمگە ۋە پەرقلىق ماۋزۇلارغا دائىر كەڭ، ئەڭ مۇرەككەپ، ئەڭ قىيىن سوئاللارنى سورىغان. سەئىد نۇرسى بۇ سوئاللارغا ھېچ توختاپ قالماستىن توغرا جاۋابلارنى بەرگەن، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، سەئىد نۇرسى نېمىشقىدۇر يېنىغا سوئال سوراش ئۈچۈن توپ-توپ ھالدا كەلگەن ئالىم ۋە ئەللامىلەردىن ھېچبىرىنىڭ ئىسمىنى تىلغا ئالمايدۇ ۋە بەرگەن جاۋابلاردىن بىر دانىسىنىڭ بولسىمۇ نېمە ئىكەنلىكىنى سۆزلىمەيدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن كىتابىدا، قەدىرلىك قېرىنداشلار، سەئىد نۇرسىنىڭ قۇرئاندا ئۆزى توغرۇلۇق ئىشارەت بارلىقى توغرۇلۇق دېگەن گەپلىرىنى، قەدىرلىك قېرىنداشلار، ئوتتۇرىغا تەھلىل قىلىپ قويۇپ قويۇپتۇ. ئەمدى ئىشىنىش، ئىشەنمەسلىك ئۆزۈڭلارگە باغلىق، قەدىرلىك قېرىنداشلار. ئەقلىڭلارنى ئىشلەتسەڭلار بەلكىم ئىشەنمەسلىكىڭلار مۇمكىن. ئۆزۈڭلارگە قالدى بۇنىڭ جاۋابى، جېنىم دوستلار. تۈركىيەدە ياشايمەن ياكى دۇنيانىڭ ھەر قانداق يېرىگە رىسالىئى نۇر يېتىپ بارغان يەرلەردە بولسىمۇ، ئۆزەم ئېتىقادىمنى ساپ-ساغلام ئېلىپ ماڭاي دېسەڭلار، كۆپرەك قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى، ئاللا نۇر دېگەن شۇ قۇرئانى كەرىمنى كۆپرەك ئوقۇشۇڭلارنى تەۋسىيە قىلىمىز، جېنىم دوستلىرىم. ئانا بولسا بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىدا قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن دەرسىمىزنىڭ 20-سى مۇشۇ يەردە تامام بولدى. ئىنشاللا كېلەر سائەت مۇشۇ كىتابتىن قىلىدىغان ئەڭ ئاخىرقى دەرسىمىز، 21-سىن دەرسىمىزدە كۆرۈشىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.